अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। नाज़रीन, आज हम पढ़ेंगे सूरतुल कौसर। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सूरतुल कौसर मक्किय्यह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। हमज़ा नून ज़ेर इन, नून अलिफ मद ज़बर ना, इन्ना। हमज़ा आइन ज़बर आ, इन्ना आ। ता या ज़बर तई, इन्ना आ तई। नून खड़ी ज़बर ना, इन्ना आ तईना। काफ लाम ज़बर कल, इन्ना आ तईना कल। काफ ज़बर कऊ, इन्ना أعطيناك الكو. ثاد بثا راز برا، إنا أعطيناك الكوثر. وقف كي حالة में إنا أعطيناك الكوثر. فا زبر فا، صل لام زبر صل، فصل لام زير لي، فصلي لام زير لي. رب زبر رب، لرب با زير بي، لربي. كاف زبر كا، لربك. فصلي لربك. واو نون زبر وان، حر زبر حر، وانحر. فصلي لربك وانحر. وقف كي حالة ما بي، فصلي لربك وانحر. همزة نون زير إن، نون زبرنا إن. شين اللي زبر شا، نون زيرني شاني. همزة زبر آ، شاني آ. كاف زبر كا، شاني آكا. إن شاني آكا. ها بيشو. واو لام زبر ول، هوال. همزة با زبر آب، هو الأب. تا زبر تا، را بيشرو، هو الأب تارو. إن شانئك هو الأبتر. وقف كهالت में إن شانئك هو الأبتر. दोबारा पढ़ते हैं। सूरतुल कौसर मक्किय्यह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना أعطيناك إنا أعطيناك الكوثر. كوثر. إنا أعطيناك الكوثر. فصلي، فصلي لربك، لربك. وانحر، وانحر. فصل لربك وانحر. إن شانئك، إن شانئك هو الأبتر، هو الأبتر. إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. कल से हम इंशाअल्लाह सूरतुल माऊन पढ़ेंगे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह।